دگہ یک شعرے واناں، پدا ہمے جند ءِ توار پر جناں۔ گلگ نداراں گوں موسمی ءَ روئے برو، گلگ نداراں گوں موسمی ءَ روئے برو، نہ کپتگاں من پہ مردمی ءَ روئے برو۔ نوں ما راشد کریمی ءَ توار پر جناں اسٹیج سرا، سنگت راشد کریمی۔ دروت و دراہبات پلیں دیوان، گوں شمئے رضایا یک شعرے واناں، غزلے۔ ترپانیں جلوہ ءِ چمانی آشنا کنگا، ترپانیں جلوہ ءِ چمانی آشنا کنگا، منارا وش نبی زند بے ترا کنگا۔ او ملورینت و ابیتکی سرون ءَ درپشانیں۔ ملورینت و ابیتکی سرون ءَ درپشانیں، من باز جیڑتہ ارواہ ءِ شر و درا کنگا۔ او کئے انت کہ نشتہ تئی ساہگا پناہ دئیگیں؟ کئے انت کہ نشتہ تئی ساہگا پناہ دئیگیں؟ کیا وداریں منی مرگ و پاتیا کنگا؟ او تو نگرہی ءَ ترا رنگ بخشی پیروزا، تو نگرہی ءَ ترا رنگ بخشی پیروزا، ما آسیاں ترا تراشاں پہ لنککا کنگا۔ او تب انت و باطن و ارواہاں من و گون نیاں۔ تب انت و باطن و ارواہاں من و گون نیاں، تئی جلوہ ناکی و زیبائی ءِ ستا کنگا۔ او بہشتیں دردے عذابیں قرار و تاہیرے۔ بہشتیں دردے عذابیں قرار و تاہیرے کہ دل نہ بنت منا اچ وتا جتا کنگا۔ او اے زردیں رنگ منا یک تشکے دوست نبی۔ اے زردیں رنگ منا یک تشکے دوست نبی کہ رژن دروگیں روچا پہ روشنا کنگا۔ او تئی مہلبیں بدن ءِ مسک و امبریں وشبو۔ تئی مہلبیں بدن ءِ مسک و امبریں وشبو، نصیب ءَ راشد ءِ چون بنت پہ دوا کنگا۔ او دگہ یک غزلے کہ ساہگ ءِ پیما نوں جنزان بکن دیوار و دراں۔ ساہگ ءِ پیما نوں جنزان بکن دیوار و دراں، من اے روتا پہ پدا زوراں نوانی ءَ براں۔ او پشتا ڈوباراں منی ہستیا گوں راست و رداں۔ پشتا ڈوباراں منی ہستیا گوں راست و رداں، دیما چنڈاناں زبان ءِ وتی شیر و شکراں۔ او نوں من حاصل بکناں بایدیں جند ءِ مہراں۔ نوں من حاصل بکناں بایدیں جند ءِ مہراں، بایدیں نوں من تئی داتگیں درداں بہ وراں۔ او مئے گوں تئی کسہ ءِ کارست کہ دمبو یل دی۔ مئے گوں تئی کسہ ءِ کارست کہ دمبو یل دی، ما و تو لازمیں عشقا وتی دیما بہ براں۔ او چو کتابا ترا ونتا و پدا در برتا۔ چو کتابا ترا ونتا و پدا در برتا، تئی وپا، مہر و محبت درہیں مکر و ہنراں۔ تو گوں استاراں کنے لیب شپا ماہ ءِ سرا۔ تو گوں استاراں کنے لیب شپا ماہ ءِ سرا، مئے ہمے تیاب و زمیناں، ہمے ادار و زراں۔ او پہ تو ہر مشکل ءَ ساڑی بباں راشد بوشتاں۔ پہ تو ہر مشکل ءَ ساڑی بباں راشد بوشتاں، آ دگہ ستکہ دلاں، آ دگہ ماتی جگراں۔ منت وار۔